او نو! السلام علیکم۔ وعلیکم۔ یار، بھکھ لڳی ودی ہے یار، کوئی کجھ کھاؤں ہا، کوئی کہیں دی چوری موری کروں ہا۔ اے لو کھاؤ۔ کتھاں، کݙے؟ یار، بھکھ تاں بڑی لڳی ودی ہے یار۔ باغ وچ لڳی۔ کیڑھے جاہ تے باغ؟ اے باغ والا بندہ ٻیٹھے پیا ہے۔ گھر کیا نہیں؟ بابے ہݨ گھر ہن یار، انہیں کوں آکھے پیسے ݙیو، پیسے ݙیندے نہیں۔ منگے پیسے، پیسے نہیں ݙیندے، واہ، دنی دفع تھی ونڄو گھروں۔ میں کیا کراں؟ کجھ تاں کیتا ونڄے نا۔ یار، بھکھ بڑی لڳی ودی ہے، جیویں کریں اڄ میکوں کھوا، میکوں بڑی بھکھ لڳی ودی ہے۔ اڄ باغ ہے ڄلدے ہیں، امرودیں والے باغ ہے ڄلدے ہیں، جیویں تھیندے بھاویں لڑدے ہیں، جیویں کریندے ہیں، چوری پٹیندے ہیں، اڄ امرود کھاندے ہیں، چھوڑ توں، کھلی والی کر۔ ٹھیک ہے، جل جل۔ چلو، آ جا، امرودیں والے باغ ہے۔ او یار، اے ݙیکھ، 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 جلدی کر۔ ہر پاسوں ݙیکھیں۔ پوری جگہ تے ݙیکھ ݙے۔ اوئے شکر ہے، بچ ڳیا، بچ ڳیا یار۔ بڑا تھکا ݙتے۔ اوئے یار، مالک آ جا ویندا، بڑا بڑا مارے آج۔ چلو، آ ہݨ امروداں لڳنے ڄلدے ہیں، ٻئے امرود ہݨ مول توں گھندے ہیں۔ چلو، آ ونڄ، آ ونڄ، آ ونڄ۔ چل، چل۔ بھکھ بڑی لڳی ودی ہے یار۔ ہاں، اس میں کیا چاہیے؟ شکر کھنڈ۔ کوئی شکر کھنڈی ݙیو یار۔ ہک پا ݙے ݙیو۔ جناب۔ کیا؟ شکر کھنڈی کھواؤ۔ ٹینشن ہی کیا نہیں، اللہ دا بندہ۔ پیسے ہن کیا نا؟ ایویں کھاسوں، اللہ دا بندہ۔ تیرے کنا دے دے۔ میݙے کول کیا نہیں، چپ کر۔ ساکوں ابے ہݨ پیسے کہیں ݙتے۔ جلدی کر، بڑی بھکھ لڳی کھڑی ہے یار۔ بݨاواں کو؟ یار جلدی بݨا، بھکھ لڳی کھڑی ہے، اللہ دا بندہ جلدی۔ نمک ہی پاویں وچ۔ پا ݙے نا، نمک ہی پا ݙے۔ جلدی کر یار، بڑی بھکھ لڳی کھڑی ہے یار۔ بھائی یار، 2 منٹ لڳسن بس۔ 2 منٹ نہ کرنا۔ مسالہ ساݙا؟ مسالہ۔ مسالہ فل سٹ۔ ایک منٹ۔ یہ حکم لالا۔ پیسے کیا نہیں یار تیرے؟ اے یار، میݙے نکے نکے ٻال ہن یار، پیسے ݙیو۔ تیݙے نکے نکے ٻال ہن یار، عمر تاں ݙیکھ اپݨی۔ بھائی یار، عمر کیا ݙیکھوں، شادی تھی ڳئی ہݨ، عمر کوں ݙیکھوں کھڑے۔ پیسے تاں ہن کیا ساݙے کنے، اساں نہیں ݙیندے۔ یار، نکے نکے ٻال ہن۔ نکے نکے ٻال ہن۔ اے گھن اپݨی شکر کھنڈی۔ اے میں واپس ہݨ کیویں کراں؟ کٹی ہوئی میݙی ہݨ کون گھندے آکھسن؟ وہی گھن گھنسی جیویں اساں گھدی ٻئے نے گھن۔ پیسے ݙیو۔ بھائی یار، پیسے ݙیو یار۔ کہیں نہیں ساݙے کنے پیسے۔ بھائی یار، پیسے ݙیو۔ کہیں نہیں، کہیں نہیں پیسے۔ شکر کھنڈی کھا کے تے کتا کر یار۔ پیسے ݙیندے نہیں اساں۔ میں پیسے، ہاں جی۔ یار، اے کیا طریقہ کار، ݙیکھ، چہرہ ݙیکھ یار۔ اے گھن میاں۔ اے گھن میاں، میں پیسے ݙینداں۔ بس، بس۔ ہݨ خوش ہوئے، بہرحال آئندہ ایہو خیال کریسو کہ آئندہ کہیں کول کوئی چیز گھنو تاں اے کٹوا کے نا پہلے پیسے ݙتے کرو، اے کوئی طریقہ کار تھوڑا ہے۔ ٹھیک ہے نا؟ آئندہ مہربانی کرے، سوری آکھ۔ سوری۔ توں ہی آکھ بھئی سوری، توں ہی وچ آویں نا شامل۔ شامل آویں نا وچ۔ تے سوری آکھ، توں ہی سوری آکھ۔ سکدے وچ آئندہ ایہے سمے ٻالاں دا خیال کیتا کرو، جیڑھے پیسے کائنی ݙیندے نا، انہاں دے پچھوں بھڄ پئے کرو۔ پیسے ݙیسو کیا نہ ݙیسو؟ مہربانی سئیں۔ دوستو، ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ بشکے والے، خاص کر جیڑھے غریب غربا لوگ ہوندن کہ او اپݨا بشکا وغیرہ لیندن، امرود، شکر کھنڈی یا مالٹے وغیرہ چا کے گاؤں دے وچ ویندن تے اتھاں وچیندن۔ اکثر جیڑھے چھوٹے چھوٹے ٻال ہوندن نا، او چیز گھنن، چیز گھن تے گھر بھڄ ویندن، کیونکہ شودے غریب آدمی پچھاں تاں نہیں ونڄ سڳدے۔ غریب آدمی آون، انہاں نال مہربانی کیتا کرو، انہاں کوں پیسے مکمل ݙتا کرو، کیونکہ شودے غریب بندے ہوندن، اپݨے ٻالاں دی روزی واسطے اتھاں آندن۔ ساݙے علاقے دے وچ ساݙا حق بݨدے کہ انہاں دی مکمل ہی سپورٹ کروں، ساݙا حق بݨدے۔ لت مار چھوڑو۔ کت کوں؟ بیل آئیکن پریس کر چھوڑو۔ بیل آئیکن کوں؟ پریس کر۔ پٹ ݙیو۔ لت مار ݙیو۔ اچھا، لت مار ݙیو۔ اے مولانا صاحب اڄ پتہ نہیں کہ لش پچ کوں خیر ہے اڄ۔ جی، اسیں الحمدللہ ولیمے تے ویندے پئے۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن نال تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ انشاءاللہ نیکسٹ ٹائم، نیکسٹ ویڈیو نال ملساں۔ تب تک اللہ حافظ۔